ডানে ফিরো আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহ। আপনারা কিসের জামাত? হুজুর আমরা কেরাতের জামাত। আমরা কেরাত সুন্নাহ আমরা কেরাত সুন্নাহ শুনতে পারিব ইনশাআল্লাহ। সবাই বসেন, আস্তে আস্তে আরম্ভ করেন। سورة الفاتحة مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين صدق الله العظيم. سورة الناس مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. سورة الفلق مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. صدق الله العظيم. سورة الإخلاص مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. صدق الله العظيم. سورة النصر مدنية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح
في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا صدق الله العظيم. سورة كافر مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم لكم دين ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. صدق الله العظيم. سورة سورة الكوثر مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. سورة المعون مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون ماعون. صدق الله العظيم. ما شاء الله. سورة القرش مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العظيم. سورة الفيل مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم. مرحبا. نعرة تكبير. الله أكبر. نعرة تكبير. الله أكبر. শিশু শিক্ষা প্রদর্শনী। জিন্দাবাদ জিন্দাবাদ শিশু শিক্ষা প্রদর্শনী। জিন্দাবাদ জিন্দাবাদ। নারায়ে তাকবীর। আল্লাহু আকবার। মারহাবা। এই
যে ছোট ছোট বাচ্চাইতে পবিত্র কোরআনুল কারীমের 10টা সূরা সহি শুদ্ধ করে নির্ভুল ভাবে আপনাদেরকে পড়িয়া শোনাইলো। 60টা সূরা যদি শুদ্ধ হয়ে যায়, নির্ভুল হয়ে যায়, লাঞ্ছিতে